فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم، أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته، أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين. ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا، بجاه المصطفى الأسنى مقاما حبيبي رحمة للعالمين. محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين، هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمدی، عقدہ کشائے دعا، صل علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ زمانۂ جنگ میں مردانِ نمازی کی ضرورت ہے۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ زمانۂ جنگ میں مردانِ نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ فنا فی اللہ کی تہ میں بقا کا راز مضمر ہے، جسے مرنا نہیں آتا، اسے جینا نہیں آتا۔ درس سیرت نبوی ءِ 47می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ تبارک و تعالی بارگاہا دعا ایں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا اے عنوانا اخلاص گما گوشگ، اخلاص گما گوشدارگ، گوں اخلاصا شر سمجھائینگ و سمجھگا چی بعد رب ذوالجلال اللہ تبارک و تعالی خالق کائنات مارا شمارا سنت زندگی نصیب بکن، دینداری زندگی نصیب بکن، خاتمہ بالایمان نصیب بکن۔ عزیز دوستاں، نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم حیات مبارکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام سیرت ہر مسلمان اشد ضرورت ایں۔ اے واسطہ کہ مسلمان سنت اتباع زندگی گوازینی، سنت اتباع ہما وہد بی کہ وتی رسول صلی اللہ علیہ وسلم حیات مبارکہ، رسول صلی اللہ علیہ وسلم سیرت مبارکہ معلوم بی۔ تو سیرت معلوم بوگا چی بعد نو سنت زندگی اختیار کنگ بی۔ واسطہ سیرت معلوم کنگ الم ایں، ہر مسلمان ضرورت ایں، اشد ضرورت ایں۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام دنیاوی زندگی 43 سال زندگی ایں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام مبارک زندگی کل عمر 63 سال، 63 سال توکا 40 سال بعد نو رسالت و پیغمبری رسے، 40 سال پیغمبری رسے۔ اور ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام نبوت رسگا چی بعد 13 سال مکہ شریفہ گوازیں کہ آہاں مکی زندگی گوشن، 10 سال مدینہ شریفہ گوازیں کہ آہاں مدنی زندگی گوشن۔ 13 سال مکہ شریفہ گوازیں، 53 سال کو ٹوٹل مکہ شریفہ واجہ گوست۔ آ درسینانی تبصرہ و تذکرہ مئے شمئے دیما اتکا۔ باقی بچت 10 سال، 10 سال مدینہ شریف ءِ مدنی زندگی ءِ ما بار بار عرض کتا کہ مدینہ ءِ مدنی زندگی سے حصہ و بہرہ تقسیم ایں، سے مراحلہ تقسیم ایں۔ اولی مرحلہ 1 ہجریہ بگر دانکہ 6 ہجریہ۔ دومی مرحلہ 6 ہجریہ بگر دانکہ 8 ہجریہ۔ اور سیمی مرحلہ 8 بگر دانکہ آخرہ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم افصح العرب والعجم صلی اللہ علیہ وسلم واجہ تانکہ چری دنیا ہا رخصت اتک۔ 8 تاریخ بگر دانکہ رخصت اتک۔ سے مرحلہ۔ و انو تبصرہ و تذکرہ چرگائیں اولی مرحلہ۔ مرحلہ اول کہ ما عرض کو کہ اولی مرحلہ 1 ہجریہ بگر دانکہ 6 ہجریہ تک و اولی مرحلہ تذکرہ۔ اور اولی مرحلہ حیات مبارکہ ءِ، مدینی زندگی ءِ، گوں جہاد ءَ، گوں جنگ ءَ کہ اللہ تبارک و تعالی ءَ جنگ فریضہ، بازیں فرائض مدینہ شریف ءَ آہگا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سرا اللہ تبارک و تعالی نازل کو۔ اور ایشانی توکا یکیا الجہاد فی سبیل اللہ، غزواتانی تذکرہ۔ اور گوستگیں رندا، گوستگیں درس توکا جو تذکرہ بوتگا، غزوہ بدر معرکہ عظیم الشان، حق و باطل فرق، پوری جہان رب ذوالجلال پدر و پدر کت، واضح و ظاہر و باہر کو۔ آہا غزوۃ البدر، غزوہ بدر۔ غزوہ بدر ہما جنگ کہ اولی جنگ مسلمانانی غزوہ اولی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شرکت آئی جنگ توکا، یہ اولی جنگ۔ آ جنگا کہ واجہ گون نبوتا، لشکرا واجہ گون نبوتا، ای نام سریہ، ہما یہ کہ واجہ گون بوتا، ای نام غزوہ۔ یہ اولی غزوہ، یہ اولی جنگا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنفس نفیس وت شریکا، واجہ وت گون ءَ۔ واجہ وت گون ءَ گوں اولی جنگ۔ یوم الفرقان نام قرآن لقب دا، اے روچ یوم البدر، یوم الفرقان لقب ایر۔ حق و باطل درمیان فرق کنوک، حق و باطل درمیان فرق کنوک۔ آہا، یوم البدر، 313 لشکر روان، مگا ہزارانی قد تعداد۔ پھر بھی اللہ تبارک و تعالی وتی قدرت و قوت گوں آہان مغلوب کو، رسوا و ذلیل کو۔ بہرحال غزوہ بدر تذکرہ۔ خلاصتاً مردمے بھی سمجھی، گوستگیں رندا ہم تذکرہ بوتگا، بار بار یکیں گپے کنگا و دیمے موضوع پش کپی۔ خلاصتاً مردمے بھی سمجھی تاکہ دیمے گپانی سمجھگ سہولت۔ غزوہ بدر 12 رمضان شریفا پیغمبر علیہ الصلوۃ والسلام و اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی جماعت گوما 313 یا 314 تعداد گوما بے سر و سامانیا ابو سفیان یک قافلہ شام چہ پیداکا مکہ شریفا روگا ہا۔ آ قافلہ تعاقبا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جماعت تشکیل دا، واجہ وت ہم گونی گوں، اصحاب کرام ہم گونن گوں، چونکہ باقاعدہ جنگ پلین نیا، اے واسطہ لازم نیا کسی نے گوں آئی سرا، یعنی کہ عتاب ہچ قسمے نہیں، کسی کے گوں ہم ٹھیک ہیں۔ بہرحال مختصریں جماعتی بنے، مختصریں لشکری، پیغمبر علیہ السلام گونن گوں۔ سواری مسلمانانی صرف 70 ہشتر، صرف و صرف دو گھوڑا۔ ہمیں حالت گوما مسلمانانی جماعت، مسلمانانی جماعت ہمیں حالت گوما، مسلمانانی جماعت ہمیں حالت گوما روان۔ 70 ہشتراں، دو گھوڑا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام لشکر دیما روانہ بی، یک جاگہی سر بی، سواری کما، مردم زیادہ ہاں، باری باری، نوبت بہ نوبت سواری سوار بوان، یک سواری سے کسے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو لبابہ رضی اللہ عنہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ، سے کسے یک سواری ہی، نوبت بہ نوبت سواری بوان۔ بہرحال، یک ملی دور مدینہ شریفہ چی کہ درکاں، پیغمبر علیہ الصلوۃ والسلام لشکر توکے ہما نوجوان کہ کسائیناں، کم عمراں، آہانا واپس را دا۔ اور دگہ ہم کارے واجہ کن۔ آ کار ایشا کہ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ واپس را دا، تو برو مدینہ حاکم، مدینہ نظام و نظم سنبھال۔ سفر پدا دیما روان، لشکر دیما روان بو۔ لشکر دیما روان۔ حضرت ابو لبابہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس را دا کہ تو برو مدینہ حاکم بو، مدینہ نظم و انتظام سنبھال۔ سفر دیما روان۔ یک جاگہ سرباں، آ نیمگا ابو سفیان لشکر پیداکیں، ہم معلومات کنانے، داں کہ آئی را ہم معلوم بی، آئی را خطرہ بی کہ مسلمان چو مبی کہ قافلہ تعاقب بکناں۔ اے واسطہ ابو سفیان ہم اے بارہا وتارا سب سک ہوشیار کن تاکہ قافلہ نقصان توکا مروت، مسلمانانی دستا مکپی۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام راہ کپا دو صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین، حضرت بسبس رضی اللہ عنہ، حضرت عدی رضی اللہ تعالی عنہ، دوئینا دیما درکاں کہ شما قافلہ ابو سفیان تجسس بکنے، بطور جاسوسی حالات معلوم بکنے۔ اے دوئیں صحابی دا درکاں۔ ابو سفیان ہم خوف و خطر بی کہ حالات سازگار نیا، جلدی جلدی یک شخص را دا، زمزم غفاری نامی، برو مکہ، مردماں حال بدے کہ شمے لشکر خطرہ توکا، اشکتا کہ مسلمان نشے حملہ پیداکاں، مسلمان قافلے تعاقبہ پیداکاں، اور مکہ مردم حال بدے بگوتی قافلہ سنبھالے، مدد کنے وتی قافلہ، ورنہ شما نقصان تو برے۔ زمزم غفاری کہ مکہ شریفہ مردمانا حال دم، پورے مکہ یک دم تیار بی۔ پورے مکہ مردم تیار باں، اے واسطہ کہ اے قافلہ توکا سجہیں مردمانی حصہ مانا، اے واسطہ ٹوٹل مردم تیار بوت۔ پورے مکہ دو قسم مردم اتاں، یا تو اشی کہ ہما مردم کہ آ تیار وت، یا تو اشی ہما مردم کہ تیار نہیں لیکن دگہ مردمی تیاری کو، تو برو منی جاگہ، لیکن بہرحال پوری مکہ تیار۔ و ہمیں زمانہ بی بی عاتکہ و یک وابی دی، بی بی عاتکہ بنت عبد المطلب، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تروی واجہ پتے گوہاریں، بی بی وابی دیست، واب تذکرہ کو تفصیل گشتگا، واب تذکرہ کو، واب چی کہ یک شخص یک اعلان کو کہ او مکہ مردماں، او آل غدر، شما درائے بروئے وتی میتیانی کپگ جاگہ، وتی لاش کپگ جاگہ بروئے وترا سر کنے سہ روچے توکا۔ اے یک شخصیت کہ اعلان کو، بی بی آ وابا کے بیان کو، ابو جہل کو نوش میں جنین ہم نبوت دعویٰ کنگ شروع کتا، و ایشانی ہم دل مانی، ما ہم بگوشن نبی۔ یعنی پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہمیں اشارہ کو، واجہ گوشگائیں ما نبی و رسول ہوں، نو آئیے شنکے تھرو ہم گوشگائیں، ہمیں بڑی گپ جنگائیں گو، گیبی گپ جنگے کوشش آئیں گو۔ بہرحال ابو جہل آئی شر حیثیت نہ دا۔ لیکن بہرحال ابو زمزم غفاری وتی کہ حالت کے حالات خراباں، قافلہ خطرہ توکائیں۔ دومی نیمگا بی بی عاتکہ وابے حال کے رسے مکہ مردم۔ مردم خیر تیار اتاں، لیکن یک گھبراہٹی شنگ و تالانا، یک خوف طاری مردمانی سر۔ مردم خوف توکا اتاں کہ حالات سازگار نہ۔ یکی تو اشی کہ وابے توکا گوشگ بوگئے، سہ روچے توکا شما وتی مرگ جاگہ۔ بہرحال ابو جہل کوشش کو، آ کس تیار نہ، آئی سرا ہم شو محنت کو، پہ زوری تیار کو مردمانا، لشکر درت۔ لشکر درک، ڈولکی ہم گونا، ناچو ہم گونا، تکبر گوما، دکلاوا و نمود گوما، عیش و عشرت گوما، فرط و مسرت گوما۔ قافلہ روانے کہ ما وتی قافلہ بچینا و مسلمانانی مقابلہ کرنا۔ چمیشا اللہ تبارک و تعالی پدا فرمائیں کہ شما مسلمان آہانی وڑا مبے کہ وتی شہر و دیارا درت کن، پہ دکلاوا و پیش دارگ و تکبر کنانا، لہذا شما آہانی وڑا مبے، شما عاجزی بکن، شما عاجزی باید۔ بہرحال، غرض گوشگ مطلب اشی تکبر و مستیانی گوما درت کن۔ مکہ چی لشکر درت کا پیدا کی۔ اے نیمگا ابو سفیان وتی لشکرا چہ دیما درت۔ لشکرا چہ دیما درت، مرے حالی گری، بیا حالات چون۔ اے نیمگا اے دوئیں صحابی پیغمبر اسلام دیما را درت، تو ہم برو حال بگر، بلے حالات چون۔ اے دوئیں صحابی بدر میدان یک برزگے است، برزگے چیرا یک چمگیں آپے، آپے وشی۔ اے دوئیں صحابی وتی ہشتراں داراں کہ وتی مشکا آپا پر کناں۔ چاری دو جنی آدم ہاڑے تکا وامے سر ہاڑے تکا۔ یکی دومیا وامے تقاضا کناں۔ اے دوئیں جنی آدم ہاڑے تکا یک شخص دگہ درمیان کہ اے دوئیں گیشینی واما لوٹگا، وامدار، یکی وامدار یا واما لوٹگا، اے دوئیں ہاڑے تکا وامے سر۔ آ کہ ایشان گیشینی چو ای وڑا جنی آدم وامدار گوشی، من تئی وامان دئی، ابو سفیان لشکر نزدیک رستا پیدا کی۔ دو سے روچ توکا بعد پونشی کیتی سر بی، لشکر کے کیتی سر بی، شمے پیسہ ہاں من دئی۔ لشکر کے کیتی سر بی، لشکر کرا ما کار و مزدوری کنا، ما کرا کم چیزی کمائی بی، متے واما ادا کئی۔ ہمیں مرد کار سیمی مردم کے بیچا ورشانا صلاح کرانی، گوشی راست گوشی واقعی۔ ابو سفیان لشکر پیدا کی کار کتی زر رندا دیکھ دعوی چی لوٹی۔ اے دوئیں صحابی نشتگیں دے گپاں گوشدار گوشی، اچھا، اے وڑی قصہ۔ جلدی جلدی وتی مشکا آپا پر ہشترا داری، آپا مشکا، مشکا وتی آپا پرکاں، ہشترا زوری پدا دار کے۔ دوئیں صحابی روائیں۔ و ما عرض کو آدما عیش و عشرت گوما، فرط و مسرتانی گوما، گانا و ڈھولانی گوما، مولد و ناچوانی گوما۔ ابو جہل بدبخت لشکر متکبرانہ اندازیا پیداک۔ راہ کپا یک شخصی واب گندی۔ لشکر راہ کپا یکی واب گندی، واب گندگا ہوں کہ اپسا سواریں مرد یات کشیا را یک ہشترے گونے، ہشترا را نیزہ جتی۔ ہشتر زخمی بو، ہشترے ہونانی ہر ہر تریسک لشکرے قافلہ ہر ہر تمبوے توکا شت و سر بو۔ ہر ہر تمبو کے لگتگا لشکرا، اور لشکر ہون ترپ شتاں و سر بوت۔ چوشیں تمبوی نیست کہ اشتر ہون اودن شت سر نہ بوت۔ ٹوٹل مردمانی تمبو سر بوت۔ ابو جہلا کہ اے وابا را اشکو، ابو جہل پدا مسکرائی کنائینگا لگ گئے، شے چھ حیثیت نے۔ لیکن بہرحال مردم خوف زداں، خوفی تاری حالات سازگار نیا ہے کہ اودا یک وابی دی، ادا یک وابی دی، زمزم غفاری حالات۔ بہرحال مردم خوف تو لشکر وتی مستیانی گوما پیداک راہاں۔ اے دوئیں صحابی رضی اللہ تعالی عنہما نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم وہدے کہ مقام زقرا کیت و سر بی، اے مقام آ کہ واجہ سر بی، ادا دوئیں صحابیانی حال کہ لشکر مکہ چی در اتکا پر خطر اندازیا پیداکی مسلمانانی ختم کنگے واسطہ۔ جبکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ ارادہ نی، سلاح ہم گون نی، سواری ہم گون نی، مجمع و لشکر ہم گون نی۔ دومی نیمگا مکہ چی متکبرانہ اندازیا ابو جہل بدبخت، سرداران قریش، سرداران کفارانی یک بلائیں لشکری محمد رسول اللہ مختصری جماعت ختم کنگے پلیتی نیت گوما مکہ در اتکا، گوں عیش و عشرتانی گوما، فرط و مسرتانی گوما پیداک انت۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوراً نندی مشورہ فرمائنی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعینانی گوما مشورہ فرمائنی کہ حالات سازگار نیاں۔ بیائے مشورہ کننے چی کنگی انت۔ مشورہ جوابا درساں ساری اولی بیان، اولی خلیفہ، دنیا اولی مسلمان حضرت ابوبکر صدیق کہ یہ نام آزمان مشہور تھی کہ زمین مشہور صدیق، محمد رسول اللہ رفیق، مردم و مسلمانانی دلان لئیق۔ حضرت ابوبکر صدیق، حضرت ابو قحافہ عثمان اولاد و چک، حضرت ام الخیر، حضرت بی بی سلمہ فرزند عزیز، حضرت ابوبکر صدیق مسلمانانی اول خلیفہ، خلیفہ بلا فصل رضی اللہ تعالی عنہ پاد کے گوشی، یا رسول اللہ، ما تئی ہر قسم فرمان برداری تیاراں، ہر چی حکمی تئی بی ما تیاراں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جان نثارانہ، تابعدارانہ، وفادارانہ بیانا چی بعد حضرت عمر بن الخطاب خلیفہ دوم حضرت عمر رضی اللہ تعالی عنہ پاد کے فوراً اعلان کنگ لگی کہ اے رسول اللہ، ما ہم تیاراں، ہر رنگیں قربانی واسطہ تیاراں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جان نثارانہ، تابعدارانہ، محبت بھری اور تابعدارانہ بیانا چی بعد حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیانا بعد حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ پاد کے۔ حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ پاد کے اشتی اعلان کلگ لگی۔ حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ عجیب و غریبیں بیانی کن۔ حضرت مقداد فرمائنی، امض لما امرک اللہ، یا رسول اللہ، ہرچی تئی مولا ترا حکم داتا مارا ہما کارا بہ بند، ما تیارن۔ اور حضرت مقداد فرمائیت، یا رسول اللہ، ما اے پیمیں گپ نہ جناں کہ آ پیمیں گپے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوما گوں حضرت موسیٰ علیہ السلام گوما جا۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را رب ذوالجلال حکم دا کہ تو وتی قوما بزور جہاد بکن، جنگ بکن۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام قوما بنی اسرائیل حضرت محمد رسول اللہ، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را جواب دا۔ گوشگ لگے کہ ما جنگ ء تیار نیاں، تو تئی رب بروے جنگ بکنے، ما ہمدا ننداں چاراں شمارا۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را حضرت مقدادا فرمائے، واللہ ما لا نقول، اللہ قسمی می ہما گپا ما نہ جناں۔ قالت بنو اسرائیل لموسیٰ علیہ السلام، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را ہما گپی کہ آئی قوما جا ما ای پیمیں گپ نہ جناں۔ آنی گپ چیا؟ اذهب انت وربك فقاتلا انا هاهنا قاعدون۔ تو برو جنگ بکن، تئی رب برو جنگ بکن، ما ہمدا نشتگاں شمے نظارہ چاراں۔ حضرت مقدادا فرمائیت، ما ای پیمیں گپ نہ جناں، مے گپ بلکہ ایشاں، اذهب انت وربك فقاتلا نحن معكما مقاتلون۔ تو برو جنگ بکن، تئی رب ہم برو جنگ بکن، ما شمے دوئیں ذات اقدسانی گوما گوننگوں۔ ہرچی تئی حکم بہ بی، ہرچی تئی مولا ءِ حکم بہ بی، مے تمام جماعت صحابانی تیاریں، ہر قسم جان نثاری، ہر قسم جان نثاری، ہر قسم تابعداری ما تیار۔ حضرت مقداد بن اسود رضی اللہ تعالی عنہ جان نثارانا، تابعدارانا بیانا چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام چہرہ انور 14 ماہ کا گلا درپشگا لگے، واجہ سک بے انتہا گل، سک خوش۔ لیکن پیغمبر علیہ السلام بار بار جستائیں، مردماں مشورہ بدیا چی کنگی؟ مردم شما تیار، متفق طور درسن کو صحابی، متفق طور درسن۔ اے ہما مردماں تا، اولی مردماں تا مشین نام گے۔ ویسے درست تیار اتاں، درست متفق طور کو۔ ما تیار ہاں، ہرچی تئی حکم بی۔ پدا واجہ مشورہ گے، او مردماں مشورہ بدیے چی کنگی؟ پدا مردماں کو، ما متفق طور تیار ہاں، ہرچی کنگی بکن۔ ہرچی حکم اللہ ما تیار۔ سیمی رندا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام کو، او مردماں شما مشورہ بدیے چی کنگی؟ سمجھدار، سبحان اللہ، اصحاب کرامانی سمجھداری، بیداری بچار، اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چونے گپ زانتی بچار۔ افصح العرب والعجم، نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم، پوری دنیا چہ گیشتر گپ زانوک، زبانا شیرکن ترین انسان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چونیں خوبصورت اندازے ءَ بلائیں مسئلہ یے نیمگا واجہ اشارہ کنگ لوٹگا ایں۔ اے واسطہ وشی بار بار مشورہ، واجہ وشی مشورہ بدے ما تیار، مشورہ بدے ما تیار۔ سے رندا واجہ جست کو۔ اور دیمے پروانہ ہم سمجھے کہ مئے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چے گوشگ لوٹگا ایں۔ آہاں بھی سمجھے۔ چمیشا شاں کہ عاشق و معشوق کے درمیان رازاں صرف عاشق و معشوق ہی سمجھا، کراماً کاتبین ہم بری بری پتہ نہ چلی، شاعرانہ انداز ہے۔ بہرحال پیغمبر علیہ السلام وہ مشورہ بدے، سیمی رندا کہ وہ واجہ ارشاد فرمائے۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ پاد اتک، یا رسول اللہ، اندازہ ما ہمے جنگا اوں کہ تو مئے نیمگا، انصارانی نیمگا روح سخن انت تئی۔ انصارانا تو جست کنگا لوٹگا ئے خصوصی طورا، اور انصارانا یک گپی یاد دلائینگ لوٹگا ئے، تذکیری کنائینگ لوٹگا ئے کہ برے اے مسئلہ بارہا چی گوشی۔ آ مسئلہ چیا؟ آ مسئلہ اشا گوستگیں رندا عرض کشگا کتگا کہ انصاراں بیعت عقبہ پیغمبر اسلام دست بیعت۔ بیعت توکا انصاراں یک وعدہ کو پیغمبر اسلام کو۔ واجہ گوشی تئی ما ہر رنگ مدد تیار۔ مدینہ ہر رنگ جنگ ءَ تئی مدد ءَ ما تیار آں، کس ترا نقصان دات نہ کن۔ اگاں کسی نقصان دیگ ءَ تئی ہاتھ، مئے مال، مئے جان، مئے عزت، مئے آبرو، درستیں چیزاں تئی احترام ءُ حفاظت ءِ خاطرا، ناموس ءِ بچاؤ ءِ خاطر درستاں ما استعمال کن۔ مدینہ ءِ توکا کسی حملہ آت، ہر رنگا ما تیار آں، کس ترا یعنی کہ نقصان دات نہ کن، ما اے مقابلہ کن۔ تو انصارانی گوں پیغمبر علیہ السلام ءِ گوما وعدہ ہمے رنگا بوتگا، مدینہ ءَ کسی کہ جنگا ما ترا بچارینا، کس ترا جت۔ معاہدہ ءِ توکا ای گپ مان نیستا کہ ڈن مدینہ ڈن تو در کائے رہے جنگا اور نوں مارا تئی بچاؤ کنگی، ای گپ مان نیست۔ معاہدہ ءِ توکا ای گپ مانا کہ مدینہ ءِ توکا کسی تو نشتگے و کسی کیت نقصان دگا، ما ہر رنگا تئی حفاظت ءَ تیار۔ اے گپ ءِ وضاحت مان نیستا کہ ڈنا اگاں تو در اتکے پہ یکے جنگ ءِ واسطہ و آئی تئی سرا حملہ کو و ما تئی ذمہ دار و تئی حفاظت کناں، اے گپ ءِ وضاحت مان نیستا۔ انکار نیا، وضاحت اے گپ ءِ مان نیستا۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ دیانتداری، سبحان اللہ، واجہ پدر کنگ لوٹے کہ گپ بس سجا شما تیار ہم کہ سال لیتا۔ پیغمبر علیہ السلام پدا بھی جست کنگ لوٹے۔ سبحان اللہ، سعد بن معاذ جست کو پیغمبر علیہ السلام آرا، شی واجہ، بلکہ تئی روح سخن مئے نیمگا ایں، بلکہ تو انصارانا جست کنگ لوٹگا خصوصی طورا کہ بری چی گوشگ لوٹگا ہاں انصار۔ واجہ فرمائیں، جی ہاں، ما ہمے گپا جنگ لوٹگا۔ چون اشارہ محمد رسول اللہ ہے اور چون عقل و فہم۔ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کہ چونیں ہرد و باریکیں لاغریں مسئلہ ءَ را چہ وڑ سمجھت۔ اے صحابہ، اے اصحاب کرامانی سرا اعتراض کنگ، شریعت مدار اصحاب کرامانی۔ چمیشا پیغمبر علیہ الصلوۃ والسلام مجلس و دیوان واسطہ پیغمبر علیہ السلام اصحابانی دل درد چتگاں۔ چمیشا ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی، چیزی دل و چیزی مردم ربا پیغمبر مجلس واسطہ درد چتا۔ اے شمے گپ، اے پیغمبر مجلس قابل۔ اے واجہ گپان یاد کنے کہ قابل مردم۔ ہمک مردم صحابی صفت نصیب نہیں واسطہ۔ یک انتخاب رب ذوالجلال۔ بہرحال، تو فرمائیت پیغمبر علیہ الصلوۃ والسلام، جی ہاں، منی روح سخن ہمے نیمگا، انصار ما جست کنگ لوٹاں۔ تو حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ پاد کے، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ جان نثارانا، تابعدارانا، محبتا گوں پریں عظیم الشانیں بیانی فرمائنی۔ حضرت سعد بن معاذ فرمائنی، ما تئی سرا ایمان آرتا، ما تئی تصدیق کتا، لہذا ما گوں تو وعدہ کتا، تئی ہر رنگا فرمانبرداری کنگی، ہر چی تو گوشے مارا ہما وڑ کنگی۔ اے وعدہ مئے نرم و نازکیں وعدہ ای نہیں، لاگریں وعدہ ای نہیں، یک مضبوطی کوہا مضبوطی وعدہ ای گوں تو کتا۔ یک مضبوطی میثاق و عہد و پیمانی کتا کہ تئی فرمانبرداری کنگی۔ لہذا مدینہ تو در اتکے، حالات دگہ وڑتاں، صورت دگہ وڑتاں، جنگ تئی ہم ارادہ نی، مئے ہم ارادہ نی۔ اودا چی بغیر جنگ نیتا در اتکے، حالات دیما راہا حالات خراب بوتن، صورت بدل بو۔ شکل و صورت نوں جنگی اختیار کنگ بوتا۔ مسئلہ صورت وہدی کہ بدل انت، لہذا ہرچی کہ تئی منشا ایں، تئی منشا مبارک ایں، ہرچی تو گوشے ما ہما وڑ کنیں۔ ہر کسی گوما تئی جنگی مئے ہم جنگیں، ہر کسی گوما تئی صلحیں مئے ہم صلحیں۔ لہذا تو ہرچی گوشے ما ہما وڑ کنگا تیاراں، تئی ہمراہ، تئی گوما گوننگوں۔ مئے مال، مئے مال مئے نیا، مئے مال تئی آں، تئی کرا، مئے جان تئی کرا، مئے مال تئی کرا، لہذا تئی مرضی، پورے مالاں زورے مارا ہچ نہ دے، ہم ما راضی آں۔ مئے مالاں زورے کمو مارا دے، کمو اللہ راہ اختیار کرے، ہم ما راضی آں۔ ہر فیصلہ تئی بس ما راضی، اعتراض نہیں مارا ہچ۔ ہچ اعتراض نہیں مارا۔ اصحاب کرام اے رنگیں جان نثاری وفاداری تیار بوتا۔ اے پیمیں وفاداریں قومیں اصحاب کرام۔ بہرحال، صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین اے رنگیں بیان چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام سک واجہ گل بو۔ واجہ قرآن شریف آیات ونت اور واجہ فرمائیت کہ اللہ تبارک و تعالی شمارا مژدہ داتا، رب ذوالجلال شمارا خوشخبری داتا۔ ادا دو قافلہ پیداک، دو قافلہ کجاما؟ یک قافلہ ابو سفیان کی شاما درتکا مکہ روگائیں، مال و دولت اشیا ہم مان، غنیمت اشیا ہم مان۔ یک قافلہ ابو جہل مکہ درتکا پیداکیں بدر نیمگا مسلمانانی مقابلہ واسطہ، دولت و ثروت اشیا ہم مان۔ دو جماعت، دوئینا مال مان۔ و اللہ پیغمبر علیہ السلام فرمائے، اللہ منا گوشتا اے دوئینانی توکا یکے مالاں ترا دئی۔ اللہ منا گوشتا کہ یکے دوئینانی توکا یکے مال شمے گا۔ لہذا یما جماعت کہ مکہ درتکا اے نیمگا پیداکیں، آ گوں سلاحاں جنگی تیاریانی گوما پیداکیں۔ ہما جماعت شاما درتکا مکہ روگائیں، آ جماعت توکا مال مان، جنگ و شوکت مان نی، سلاح و جنگ نیتا ہنی نی، جنگ وڑا نیا۔ اے لشکر کہ پیداکیں پوری جنگ تیاری گوما، آ لشکر پیداکیں جنگ تیاری مان نی، بلے دولت دوئینا مان، اشی ہم مال غنیمت گوما، آئی را ہم مال غنیمت مان۔ و رب ذوالجلال آیات قرآنی سورہ انفال نازل کتا اور گوشتا کہ دوئینانی توکا یک جماعت شمے رسی، دوئینانی توکا یک جماعت شمے۔ آیات قرآنی، قرآن شریف چی اللہ تعالی چی فرمائے؟ سورہ انفال اللہ تبارک و تعالی آیت کریمہ نازل فرمائیں، وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ، وہدے کہ اللہ تبارک و تعالی وعدہ کنگائیں، وہدے کہ اللہ تبارک و تعالی گوں شما وعدہ کنگائیں، دو ٹولیانی توکا یک ٹولی یے، دو جماعتانی توکا یک جماعت یے، دو گروہانی توکا یک گروہ یے، اللہ شمے گما وعدہ کنگائیں۔ اللہ کہ وعدہ کنگائیں، اللہ وعدہ حق و سچ ایں۔ وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ، کہ اے شمے بی، دو گروہانی توکا یک گروہے اللہ وعدہ کنگائیں کہ آ شمے بی۔ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ، شما لوٹگائے کہ شمارا ہما جماعت برسی، ہما برسی کہ آ جنگ موڑا نہیں۔ پرچہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نیت چیا؟ واجہ اودا کہ درت ابو سفیان قافلہ تعاقبہ، و ابو سفیان جو قافلہ آیا سلاح بند نیا، باقاعدہ و باضابطہ طور جنگ ارادہ نیا۔ اور آ جماعتی کہ ابو جہل ہمراہیا دراتکگا پیغمبر علیہ الصلوۃ والسلام اصحابانی خلافا، آ بالکل جنگی تیاریانی گوما، بلکہ ابو جہل ناچ و گانانی گوما پیداکیں، مسلمان مرچی ختم کنگے روچ، ہمیں نعرہ جنانا پیداکیں۔ تو اللہ فرمائے تو وتودون ان غیر ذات الشوکہ، شما لوٹگائے، شمے تمنا اے، شمارا یک ہما جماعت برسی کہ آ غیر ذی شوکہ، کہ آیا سلاح گون نی، بے سلاحیں، بے سلاحیں گروہ شمے نیت و ارادہ دارگائے، تکون لکم، کہ آ شمے بی بی، ویرید اللہ، و اللہ ہم ارادہ استم، اللہ ہم ارادہ کنگائن، اللہ ہم نیتی دارگائن۔ رب ذوالجلال نیت چی؟ ان یحق الحق بکلماتہ، رب ذوالجلال وتی کلماتانی ذریعہ حق ءَ را پدر و ظاہر بکن۔ حق ءَ را اللہ پدر و ظاہر بکن، و یقطع دابر الکافرین، و رب ذوالجلال کافرانی روتگاں بنگوج بکن۔ رب ذوالجلال کافرانی روتگانا بنگوج کنگ لوٹی مرچی، اور مسلمانانی عزتا پدر کنگ لوٹی مرچی۔ اور لہذا شمے مقابلہ گوں ابو جہل ہما سلاح بندیں جماعت گوں بی۔ مسلمانانی شان ہما صورتا ظاہر بی کہ وہدی کہ یک نیمگی ہزارانی تعدادا، ہزارانی سلاح گوما، ہزارانی قوت گوما یک جماعتی بہ بی، دومی نیمگا 313 مردم بباں، 313 مردمانا سواری ہم گون نی، 313 مردم سواری دو اپسن، 313 مردم سواری 70 اشترن، 313 مردم را سلاح ہم گون نی۔ ای بباں یک نیمگی ہزارانی تعداد، ہزارانی تعدادا برچی، ہزارانی تعدادا نیزہ، ہزارانی تعدادا تلوار و زہر یک، یا زہم یک نیمگی بباں۔ مقابلہ وہدی کہ دوئینانی بہ بی، باید ہمیشی 1000 والا بکٹاں۔ اگاں 1000 والا جنگ بباں، ہار براں، گڑا درست مناں کہ ای خدائی طاقتی حق مردم ہمیشن۔ مردمان گڑا نو یقین بی۔ اگاں 313 مردم بے سر و سامانیا ای قوت والا لشکر بجن ہار بدیاں، نو گڑا مردم یقین بی واقعی اللہ کلمہ برحق۔ اللہ کلمہ برحق۔ تو اللہ تعالی فرمائیت، ما ای گپا ظاہر کنگ لوٹی۔ اللہ ای گپے ارادہ کنگائیں۔ اگرچہ شمے نیت ابو جہل مقابلہ نہ بوتا، شمے تعاقب بوتا حضرت، شمے تعاقب بوتا ابو سفیان لشکرے، لہذا ابو جہل لشکر نیمگا شما وتی رخا نو تاب دیے، شمے جنگ و ہمائی گوما بی و اللہ تعالی شما عزت داں، اے مژدہ پہ شما۔ اللہ وعدہ کنگا، اللہ وعدہ کنگا کہ شمارا رسی۔ دومی نیمگا ابو جہل لشکر پیداکیں۔ اے نیمگا ابو سفیان ما ہم گو کہ درتکا، وتی لشکرا چہ دیما درتکا، حالات معلوم کو۔ آہان آہان ابو جہل، ابو سفیان رست ہما جاگہا، ہما برزگے سرا، ہما چمگے سرا کہ ہما دوئی چمگے سرا چی بوتگا؟ دو صحابی اتکگا، وتی مشکی پر کتگا، اشتری نادینتگا و پدا واپس شدت۔ و ہما دوئی جنین کہ ہڑتگا تا ہنی گپی گوش داشتگا۔ ہمے گپی شو پیغمبر سلام حال دا و واجہ مشورہ کو۔ ابو سفیان ہم وتی لشکر دیم درتکا کہ حالات معلوم کن۔ ابو جہل آہان آہان، ابو سفیان وتی لشکرا چہ دیم درتکا حالات معلوم کنگے خاطرا کیتی و ہمے برزگے کرا رسی۔ برزگے کرا چاری ہما شخص کہ دوئیں جنین ہڑتگا تا، اشانا راضی کو، اشانی مسئلہ حل کو، صلاح کو، ہما شخص ہمودی۔ شر جست کو، شی تو شی مردم ادا دیستا چو روا موا کنوکائی بوتا ادا مردم اتکا نیتکا؟ شو بیا کو مردم ادا دگہ چوش نیتکا۔ بلے دو مردم اتکا و اشتری بوتگاں۔ اے اتکگاں، اے چمگے کرا داشتگی، وتی مشکارا پورے کتا و پدا اشتر سوار بوتگ شتگاں۔ دگہ حال احوال نہیں، دگہ چی مردم من نیتا۔ اچھا، ابو سفیان ذہانت تیزی بچارا زمانے مردم چچو تیز بوتگ۔ ابو سفیان رو چاری ہما جگہ اشتر لڈ کتا۔ لڈی زوری پروشی لڈارا۔ لڈا پوشی، لڈے توکا گڈگے درکے۔ گڈگا زوری چاری۔ گڈگے چارگے گوما گوں گوشی پکا اے مرد، اے اشتر انچیں اشتری کہ مدینہ گی۔ پرچا ایشی توکا جو گڈگ نا، اے گڈگ انچیں مچے گی کہ آ مچ مدینہ رودی۔ اے انچیں زمینے مچے کہ آ زمین مچ مدینہ، مدینہ سرزمین مچے درتکگیں نا، یہ گڈگیں کہ اشترا وارتا، لہذا ایدی مردم نہیں آئی۔ یہ مدینہ پارٹی گوں، لہذا لشکر ہمیں گو نزدیک گورائیں۔ ابو سفیان جلدی جلدی واپس۔ جلدی جلدی تچا تچانا شو واپس۔ واپس شو اودا ابو سفیان لشکرانا زرتی پشتی راہا، ساحلی سمندر راہا چی روان روان ای سیدھے راہا را عام شاہ راہا را یلہ۔ رام راہا را کہ یلہ دا۔ اور نو ابو سفیان یقین بو کہ ما بچتاں، مسلمان ما رود پٹ، ما ادا درت، ما مال بچتاں، دولت بچے، ما صحیح سلامتی نو روگاں۔ ابو سفیان چارے زمزم غفاری را کہ من قاصد کدگا راہ داتگا کہ برو مکہ مردم بگو حالات خرابا، شمے مال نقصان تو کہاں بیا مالانی بچینگا۔ چارتی نو حالات وش بوتا، مپت ایچو مردم چیا ادا کیت؟ کسہ جندل نے۔ نو ابو سفیان پدا قاصد راہ دا۔ قاصد راہ دا، برو مکہ مردمان بگو، شما پریشان مبے، شمے مال و دولت بچتا، ما بوتی تدبیرانی گما صحیح سلامت مدینہ نزدیکا نو رسگاں بس پیدا، مکہ نزدیکا رسگاں بس پیدا کن۔ حالات وشاں، ہچ گم مکنے، ہچ پریشان مکنے، شمے مال دولت برابر ہیں۔ اور آنے مگا ابو جہل درت کا پیدا کی رہائیں۔ قاصد شو حال دا۔ قاصد چاری ابو جہل پارٹی گونی راہاں پیدا کی۔ قاصد شو اشرا حال دا کہ بے حالات وشاں، نو غمزدہ مبے، پریشان مبے، دگہ جنگ و جدالی نہ لوٹی، واپس رونے۔ مال حفاظت، میں مقصد مال حفاظت، مال حفاظت بو۔ ابو جہل گوشی، نا، نا، بس ما درتکگاں ضرور بہ ضرور۔ ما رواں بدرا ننداں، سہ روچا ننداں، ناچ بی، گانا بی، کوکار بی، نعرہ بازی بی، مسلمانانی خلاف گپ بی و مسلمانانی شان و شوکت را دور دیگ بی، نعوذ باللہ۔ نو ما واپس کہاں، بغیر جنگا ما نیاہاں۔ یعنی آئی نیت ہمیشی مسلماناں کشاں، نعوذ باللہ، درساں جناں۔ وہی طریقہ ما پدا ننداں، نعرہ بازی کناں، گانا و صحبت کناں، ناچ کناں، پریات کناں، و ای طریقہ سہ روچا چی بعد نو واپس کناں۔ یہ ابو جہل نیت۔ قافلہ توکا لہتے مردم، قبیلہ بنو زہرہ بعض مردم واپس بو۔ قبیلہ بنو زہرہ ہم لہتے مردم مانگ بو۔ قبیلہ بنی زہرہ سردار گو، نو دگہ جنگی چی لوٹی؟ تو ای مقصدی بوتا مال حفاظت بی، مال کے حفاظت دگہ جنگ و جدال چی لوٹی؟ مفتا وتر کے لٹ واری نی۔ میں پارٹی کس نے گو۔ میں مقصد بوتا مال حفاظت۔ مال کے میں حفاظت مانیا ہم گوئے دا۔ واپس بوتا دروا۔ قبیلہ بنو زہرہ گوتی سردار یا برا واپس بو مانیا ہم۔ دگہ ہم بعضی مردمی اعتراض کو، بھئی روک فضول ہے۔ مفتا چیا رہے وش کے جنگ و جدال کنے، تئی مقصد اشاتی دولت محفوظ بی، دولت تئی محفوظ بی، نو تو کجا رہے چی کنے؟ لیکن ابو جہل کے سمجھائی نہیں۔ کلے مردمانیا موتا مست کتا، بس روگی، بس روگی اودا۔ چی لٹے روچنتی آئی نا، رسوائی روچنتی۔ بدر میدان تمام سردار مکہ جنگ بوتاں، کشگ بوتاں، مردار کنگ بوتاں۔ بس تقدیر مجبور کو یار، ہر رنگ کوشش باوجود ابو جہل ہچ قسمت تیار نہ بو۔ مردم راضی نہیں، ابو جہل مجبوری، ابو جہل ابو جہل قافلہ گونے روان۔